پاڇن پويان هلان ٿي مان. بهرحال اسان جون محبتون به عجيب آهن. جيئن اسان ان کي گهرندا آهيون، اسان کي ان انداز ۾ ناهن ملنديون. مون کي خبر ناهي اسان ڪڏهن پنهنجي کليل محبت جو اظهار ڪري سگهنداسين. مان هاڻي رڻ ۾ تنها ڀٽڪندڙ اهو مسافر آهيان وشال، جنهن کي پنهنجي منزل جا اهڄاڻ ئي ياد ناهن. مون ڪيڏي وڏي غلطي ڪري وڌي آهي. مون کي منهنجون ڇوڪريون ڪڏهن به معاف نه ڪنديون. هاڻي ان ڳالهه کي هتي ختم ڪونه ڪنداسين. هاڻي مما ۽ پاپا کي ٻڌائڻو ئي پوندو ته اسان ان جي سڳي اولاد آهيون به يا نه. پاڇن پويان هلان ٿي مان. ڊراما سيريل پاڇن پويان جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.